ڀانء سچ جي مٺي مور نه ڀانء. ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن ايڏو سنهڙو ٿو اڀري جو ملن کان به نه ٿو لڳي. هن دفعي به ملن ڏهين بجي چنڊ ڳوليو. چئون ٿا ته ڀت تو تي ڦڪو. هاڻي پهرين تاريخ جو چنڊ ڏهين تائين هلندو. الله بيٽا هي ڇا ٿو چئي؟ چنڊ چوانء سچ جي مٺي مور نه ڀانء، ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن اڀري ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرين. الحمدلله الله ڄاڻ گهڻيا احسان ٿيا. سائين صدام شر صاحب جي معرفت ڳوٺ نديم محمد صاحب جي دعوت تي سائين محمد يامين صاحب جي دعوت تي هن ديني پروگرام ۾ شرڪت جو موقعو مليو آهي. الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول فرمائي. ڪيتري ساٿي آيا آهن، شر برادري وارا آيا آهن. هي نڪاح وارو سنت وارو طريقو محمد جي صدقي مليو آهي. اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي، نديم جي شادي ۾ اچڻ وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو آ. عاشق رسول ڏاڍا ٿا چئون. بيٽا هي ٿو چئي بنا حب حبيب جي بندگي بيڪار. محمد جي محبت کان سوا نه نماز آ، نه روزو آ، نه حج آ، نه زڪوات آ، نه خيرات آ. نديم جي شاديء ۾ اچڻ وارو جنت محمد جي قدمن ۾ آ. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. اسان جو نبي اشارو ڪري ته چنڊ ٻه ٽڪرا. پٿر کي هٿ لائي ته پٿر محمد تي ڪلمو پڙهه. گهمي جو سڄڻ پيو ڪڪر شام ڪن پيا. گهمي جو سڄڻ پيو ڪڪر شام ڪن پيا. پٿر به محمد تي ڪلما پڙهه. ايڏو دلبر نبي، ايڏي ٻاجهه وارو نبي، جنهن سان هرڻي ڳالهائي، جنهن سان پٿر ڳالهائن، جنهن سان ڏاچي ڳالهائي، جنهن سان جبل ڳالهائن، قيامت ۾ محمد ڇڏائي جنت ۾ وٺ. حشر ويلي هوندا سوين راڄ راڻا، تني ۾ محمد پري کئون سڃاڻا. ملا ته اسان کي ڊيڄاري ٿيو ته کڻي ويندو تو ته پڻ هيٺ آيو آهي. بس ڪر ملا ته بيلچا نه ٺوڪ.